ٺيڪ آ ٺيڪ آ ٺيڪ آ راڻا خان ٻيو ته ڪو ماڻهو ڪونه آيو هو نه؟ هلو ٺيڪ آ تون وڃ. تڳيا کان نه پاڻي پيء نه. ڪهڙو پاڻي پيان بابا؟ دل ٿي چئي ته انهي گلاس ۾ ٻڏي مران ته بهتر آ. ڇا ڳالهه آ تڳيا کان نه؟ صفا ائين وهلور پيو وڃين. بابا بابا پهرين ته اهو سوچيم ڌڻ ته ڌڻي نه ته وڪڻ کڻي. جڏهن انهي سلطو ۽ ميروء کي فصلن ۾ ٽهڪ ڏيندي ڏٺم. هي هي بابا منهنجو ته ڪنڌ شرم کان جهڪي ويو. پوء وري سوچيم سالار خان آزاد آهي ڪونه، تڏهن اهي ٻئي ڇورا ٽئي وطن تان ائين آزاد گهمندا. ناهي جوهر جوء ۾، تڏهن ٿو اهو رهو رانديون ڪري. ڪر ته دل ۾ آيو ته ڪنڌ ۾ ڪهاڙي هڻي انهي سلطان کي ڪيانس پورو. پورو ڪري ڇڏينسان تڳيان ڪانه. اهڙا زيان خور ٻلا مئا چڱا آهن. لائق خان جي سڳي ڌيء ظلم ڪيڙي مڪوڙي جهڙي ڇوري سان وتي ٿي ۽ ڏند ڪڍندي. ڇو؟ بابا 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 منهنجي غيرت گوارا نٿي ڪري، دل ٿي چئي ته ڏي سلطوء کي چيڀٽ ئي ڏيانس هڪڙي. ڪندو وتي چي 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 چي. چاچا تڳيا تون اسان جي گهر جو ماڻهو آن، تڏهن ٿو مان توسان گهر جون ڳالهيون ڪيان. مهروء جو دماغ تمام گهڻو خراب ٿي ويو آهي. هن جو دماغ خراب ڪرڻ وارو اهو سلطو آ، سلطو. بابا مان ته انهي ارمان ۾ آهيان، اهڙو ظلم، اهڙو قهر جو مهروء کي انهي ڇوري کان سواء عشق ڪرڻ لاء ٻيو ڪو ماڻهو نظر ئي ڪونه آيو. ڇو؟ اڃا گهڻا ڪم ڪرڻا آهن تڳيا. آهستي آهستي مان سڀ ٺيڪ ڪري ڇڏيندس. بس بابا بس، مون فيصلو ڪري ڇڏيو. بس هاڻي مون کي صرف اها ننڍڙي اجازت ته پيريء ۾ مان انهيء ڇوري جي رت سان پنهنجا ڳاڙها هٿ ڪيان، ڳاڙها. گهڻا ڏينهن ٿي ويا آهن بابا، اها لاڙ واري ڪهاڙي مان وهائي ڪانه. چاچا تڳيا ٻئي مارائي ڏي، سلطان به ته مهرو به. ڇا چيو بابا؟ مهرو به. ها تڳيا مهرو به ڪني آنگر پٺي چڱي آ. ان کان اڳ جو اسان جي خاندان تي اڻ مٽ ڪارو داغ لڳي وڃي، مهروء جو موت ضروري آ، ضروري. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.